Bonjour mes amis, j'espère que vous êtes bien. كيف دايرين كيف دايره الاحوال ديالكم في هذه الازمه هذه. alors باش ما نطولش عليكم كيف ما قلتوا لي في les commentaires. alors je vais commencer par le semestre numéro 2. alors par le module de la poésie et la versification. D'abord je suis vraiment désolée pour l'absence. Mais darurati ahkam comme vous savez. Alors je vais commencer par le plan suivant. Le premier titre, c'est pour la poésie et les formes poétiques et les genres aussi. Deuxième titre pour les principes de la versification. On va savoir c'est quoi une versification, etc. Avec ces techniques bien sûr. Et troisième titre pour l'application. Je vais faire une petite application sur un exemple. Alors, pour le premier titre, on va connaître la définition de termes poésie, les formes poétiques et les genres poétiques aussi. Pour les principes de la versification, on va définir ou bien on va donner une définition générale pour la versification, et les mesures de vers, le mètre, c'est quoi un mètre, les strophes, les rimes, l'enjambement, le rejet et le contre-rejet, ce sont des techniques, on va savoir plus tard. Alors, on va maintenant commencer par le premier titre. La définition de terme poésie. La poésie est un genre littéraire, comme vous savez, comme le théâtre, comme le roman, comme le récit, etc., très ancienne, utilisée par le poète. Le poète هو كيف ما كنقولوا le texte كيكتبوا le narrateur وكذا كنقولوا pour la poésie le poète pour créer des émotions et des sensations au lecteur. Alors on écrit la poésie pour créer des émotions, des sentiments, etc. La poésie a plusieurs formes variées, on va le plus tard. Le terme poésie et ses dérivés comme poète, poème vient du grec. Alors, il est un art du langage associé généralement à la versification pour exprimer ou à suggérer quelque chose au moyen d'une langue ou les combinaisons des mots, le rythme, les sonorités, etc. Alors, elle a une grande relation avec la versification. La poésie peut être écrite en vers et en prose. Alors, on va savoir quelles sont la différence entre les deux et comment on peut distinguer entre les deux, bien sûr. Elle respecte des règles. Elle contient plusieurs figures de style et des procédés. Comme vous savez, chaque texte, soit une poésie, soit un texte normal, il contient beaucoup de figures de style, des procédés pour améliorer et pour bien exprimer les sentiments, les actions, etc. Alors, pour ça, la poésie elle contient aussi des figures et des procédés pour rapprocher le message au lecteur et pour bien exprimer un sentiment. Pour les formes poétiques, on va commencer par la ballade. Elle provient du verbe latin ballare. Il s'agit de chansons rythmiques, lyriques pour danser. Alors, quand rythmique, quand عندها واحد le rythme كانوا يعني كيكونوا في الحفلات اللي كيكون فيهم la danse, etc. Elle est caractérisée par une forme fixe. يعني عندها واحد une forme fixe. يعني هاد la balade et d'autres formes, ce sont des formes fixes. Un poème de 3 à 5 strophes. Après, on va savoir les strophes. Il ne peut pas dépasser 12 vers. Le maître utilise et souvent le décasyllabe. Le maître qui fait décasyllabe. On va savoir les types du maître, avec des rimes réparties selon une structure qui fait répartie. كيتبعوا واحد لا ستركتور هذوك لي ريم هما ديك لا فان دو مو في شاك فير. الوغ كنلقاو بلا ا بي سي بي سي او ا بي سي سي دي سي دي. هاد لا ستركتور غادي تعرفوها tout de suite avec un exemple. Chaque strophe se termine par un refrain et d'une demi-strophe appelée l'envoi. Alors le demi-strophe toujours appelé l'envoi qui reprend les derniers rimes et le refrain. Toujours le demi-strophe
ديما كيعاود لينا لي ميم ريم اي لو ميم refrain. Voilà l'exemple. Alors, il a l'exemple, l'exemple سميتها balade sur sa pauvreté, une balade médiévale. غادي نشوفوا غير لي مو اللي كيكونوا في الاخر. عندنا في السطر الاول فيغ الاول grand يعني كيسالي بداك لو سون ديال اون. عندنا سينيور تابعو فران. الوغ كنرجعوا لا ستركتور الاولانيه وكنرجعوا عاوتاني اونور تريستور وكنرجعوا ميمو دولور ورينو. الوغ غادي نشدو غير البروميي ستروف هادو وغادي نرجعوا لا ستركتور اللي عطيتكم في لا ديفينيسيون وغادي تلقاو بلا يا اما الاولى يا اما الثانيه. الوغ جيسبر انكم تفهموا لي ريم هما هذاك الشيء الاخر اللي كيتنطق. الوغ غران سينيور فران اونور تريستور اكسيتيرا. Deuxième forme. Alors le rondo, elle est un poème ancien, comporte en général 12 ou 15 vers, répartis sur 3 strophes. Ces 3 strophes présentent 2 rimes. Alors on trouve dans cette forme 2 rimes, mais chez plusieurs, la balade, avec un refrain à la fin des strophes. Donc à chaque strophe, on trouve une répétition du refrain. C'est une forme souple et vertueuse qui utilise surtout l'octosyllabe et parfois des casyllabes. C'est-à-dire quoi décasyllabes, l'octosyllabe? هما les types de mètres. يعني شحال عندنا ديال les syllabes في chaque vers. En tercé, quatrain et quintel. شنو هما هاد لي تيرسي و quatrain و quintel؟ هادشي اللي غادي نشوفو tout de suite في d'autres parties في هاد لو cours. Voilà l'exemple du rondo. Alors هانتوما شوفوا معايا لي ريم. عندنا 2 ريم. عندنا مونطو بلوي برودري بو. عندنا وازو كري مونطو. دونك عندنا مونطو وغنرجعوا شوفوا معايا ستروف نيميرو 1. عندنا مونطو وغنمشيو لبو في لا ديرنيير. عندنا بلوي وعندنا برودري. الوغ في دوزيام ستروف عندنا وازو كري مونطو. Alors, c'est une structure pour le rondo. Donc, كيكونوا عندنا 2 rimes وكيكونوا عندنا des vers يعني 12 vers هكا كيكون عندنا ولا 13 و 3 strophes. يعني هذه ماشي بحال لا بالاد كيكون عندنا جيسكو مثلا 5 strophes ولكن هذه تيكون عندنا غير 3 strophes. Pour le sonnet, c'est la forme poétique la plus connue. هذه كانت معروفة بزاف. C'est la forme poétique la plus connue. Il s'agit d'un poème du 14 vers, groupe en 2 quatrains. كيفاش groupe en 2 quatrains؟ 4 et 1 6. يعني كيكونوا عندنا 4 كيكونوا عندنا 6 lui même séparé هاد les 4. وعندنا هاد لي سيزان كيتقسموا هما بدورهم ل 2 تيرسي. يعني كل واحد كيتقسم ل 3. La disposition des rimes est sous la structure suivante. Alors les rimes كيكونوا هكا بهاد لا structure كيف ما قلت لكم. نشوفوا l'exemple باش تعرفوا هكا tout de suite. Alors انتم شوفوا معايا في لا فان كيكون عندنا فرونسي بيك بورتيك. حنا رجعنا نفس باش كتنتهي بيك غنرجعوا ليه بورتيك وغنرجعوا لديك اللي كتنتهي بها فرونسي غتولي بروسي. سيكسي عاوتاني وميثوديك رجعنا لكه وريبليك وتيرسي ها هي عاوتاني واحد نوفيل ريم. عندنا لين غين عندنا باردون ما كيبانش ليا مزيان وعندنا بوليتيي عندنا بومب ان كومب ومورتيي. الوغ هانتوما شوفوا لي ريم الاخرانيه في شاك فير وغادي تشوفوا لا ستركتور اللي عطيتكم في لا ديفينيسيون. Pour le pentatone, c'est un poème formé de 4 quatrains. يعني 4 يعني هو اللي كيكون من 4 ديال لي فير 4 فير caractérisé par des rimes croisées. Comment croiser غادي نعرفوها في l'exemple. Il construit هاد الكروازي c'est l'opposition ديال لي ريم. غنعرفوها في دوزيام تيتر اللي عطيتكم في لو بلان. هي لي ريم شنو هما l'opposition اللي كيكون عندهم.
Il est construit de telle sorte que le deuxième et le quatrième vers d'une strophe forment le premier et le troisième vers de la strophe suivante. Alors غنشرح لكم هاد القضيه. بالنسبه لهنايا ها عندنا sauvage هي الاولى وعندنا لو troisième بحالها le rivage. عندنا في لو deuxième عندنا enlacé و لو quatrième glacé. alors هاد لا ريم هادي كتكون كروازي يعني كتكون سو فورم ديال ا بي ا بي دونك كروازي. جيسبر انكم تكونوا فهمتوا. جو سوي ديزولي مي الكاميرا كنحاول ما امكن انني نوقفها حيت سميتو ديك اللي كتشدها شويه عندي خاسره. alors عندنا لي بويم اون فير ليبر لا بويزي مودرن. دونك كنا شفنا هاد لي فورم اللي كانوا قبل قلنا دي فورم اللي هما فيكس. دابا غنمشيو لي بويم اون فير ليبر يعني ما كتكونش كتحترم واحد اون ستركتور معينه اللي كتسمى لا بويزي مودرن. لي فير ليبر alors les vers libres composent un énoncé poétique dont les mètres sont inégaux et sont déterminés. donc les mètres ماشي بحال اللي كانوا قبل كيكونوا محدودين يعني عندنا 3 strophes 5 strophes. non كيكونوا sont inégaux sont déterminés ما كيكونوش محددين زعما. le vers libre déjà employé au XVIIe siècle donc le siècle هذا par La Fontaine. La Fontaine هي اللي كنا شفنا تقريبا في الاس 1 الناس اللي ديال لا تيبولوجي دو تكست ناراتيف لاناليز ديال لو تكست كنا خدينا واحد ان اكستري دو لا فونتين. الناس اللي قراوهم الناس اللي لا بوغ الناس اللي ما قراوش في الاس 1 لا فونتين كاين واحد ليكزامبل ديال كاتيجوري دو ريسي لو موديول اللي غنقراوه عاوتاني من بعد حتى هو غنطرق ليه معكم حتى هو كاين فيه هاد ليكزامبل ديال لا فونتين et utilisé souvent depuis la fin du 19e siècle la période de symboliste. يعني كنتوما عارفين امتى كانت لا رومانتيزم سامبوليست لا مودرنيتي كل سيكل كانت معروفه بواحد الحاجه. on parle de la poésie moderne. alors عندنا بحال هاد لا ستركتور هادو ما كيكونش واحد بحال بوغ ايفيتي بحال كو دير يعني ما كيكونش عندنا واحد لا ستركتور معينه. كاين واحد دوطخ اكزامبل مي انا درت لكم هاد ليكزامبل جو ميكسكوزي الا ما كانش باين مي ديجا لا فوتو اصلا ما بايناش. بغيت نعطيكم غير واحد ليكزامبل بوغ هاد لا بويزي مودرن. alors maintenant je vais passer l'un les genres poétiques. ok. alors pour les genres poétiques on va commencer par la poésie épique. est une poésie qui traite des événements historiques grondés et embellés par la légende. يعني هاد épique كتكون بحال سرديه حكائيه كتكون كتحكي لنا des événements اللي كيكونوا historiques. il s'agit de magnifier les actes de groupes humains ou des héros يعني كتكون كدوي لنا على على واحد مجموعه ديال الناس ولا واحد الابطال. الانواع ديال هاد لا بويزي ايبيك كنا شفنا لي بوبي اللي من بعد تطورات ورجعت لنا لا شانسون دو جيست. alors les poupées est un long poème. alors هاد لا بويزي ايبيك شنو هي لا كاركتيرستيك ديالها الاولانيه سي لا لونغور ديالها يعني كتكون ديجا اصلا طويله كتعرفها غير من لونغور ديالها. كي شونت دي اكسبلوا des héros utilisent le merveilleux يعني كيكون واحد un peu de merveilleux في l'histoire et se développe en épisode. La chanson de geste est la forme qu'a revêtue les poupées au Moyen Âge. Il est écrite en décasyllabes et en alexandrin, assonancé et découpé en strophes. Il est accompagné souvent d'une musique. La chanson de geste a pour sujet la geste, les actions, les exploits de chevalière, est un récit en vers, souvent composé par un poète anonyme sur un fond historique, parfois ténu. Des exploits, des gestes, des actions de chevalière. La chanson du geste est constituée d'une succession
دو ستروف دو لونغور انيغال. هادشي اللي حاولت نوصل لكم. دي ستروف عندهم انيغال، يعني ما كيكونوش زعما عندنا غير 3 ولا 5 ولا كنحددوا لو نومبر ديالهم. نو، كون عندنا بزاف دو لونغور انيغال باردون كنسميوهم دي ليس bâti sur une seule voyelle assonance. يعني كيكون عندنا واحد لا فويال. كتبت لكم assonance هو واحد لو سون دو لا فويال كي سو ريبيت، اللي كيكون كيتعاود لينا في لا بويزي كامله. l'hyperbole est fréquemment employée ainsi que les comparaisons grandiose. Alors بالنسبه هنايا لي فيغور دو ستيل كنشوفوا quelques figures de style. عندنا l'hyperbole، عندنا l'oxymore، عندنا l'antithèse، عندنا la comparaison، عندنا personnification. هنايا كيكون plus fréquenté هي l'hyperbole. mais في لا بويزي اون جينيرال كيكونوا عندنا لي فيغور دو ستيل بزاف، بحال لا فابل كتكون فيها لا بيرسونيفيكاسيون، بحال لا كومباريزون كيكون عندنا واحد لونتيتيز، واحد لوكزيمور. الوغ من بعد ان شاء الله غندير لكم اون فيديو خاصه غير باللي فيغور دو ستيل، باش كومسا هكا كتعرفوا كل وحده ديالاش، وباش تسهل عليكم غير تشوفوا لو تكست تقدروا فاسيلمون تخرجوا لي فيغور دو ستيل. هذا هو ليكزامبل اللي حداكم، ليكزامبل ديال لا شانسون دو جيست، و سميتو واحد لا شانسون إليستري اللي معروفه بزاف، هي شانسون دو غولون. الوغ هذا هو ليكزامبل، كتكون بحال ان تكست كيكون راكونتي ولكن سو فورم دون بويزي en vers écrite en vers. Pour la poésie lyrique, à l'origine c'est la poésie chantée avec la lyre. La poésie lyrique aborde généralement les sentiments liés avec des thèmes اللي كنشوفوا في هاد لا بويزي ليريك، بحال لامور، بحال لامور، بحال لا ناتور. عندنا هادوما لي تيم اللي كنشوفوا في لا بويزي ليريك يعني كتكون عندها واحد ان ريتم، ان انسترومون ليريك يعني موسيقيه ريتمي. لي ليجي واحد ليكزامبل ديال هاد لا بويزي ليريك. لو بويم élégiaque est un sous-genre de la poésie lyrique. Dans l'Antiquité, il s'agit d'un poème lyrique pentamètre, vers de 5 pieds, et qui exprime des sentiments tristes comme l'amour ou l'amour malheureux. Alors هاد ليليجي ولا هاد لا بويزي ليريك كتكون كتعبر لينا على هاد ليليجي سورتو كيكونوا دي تيم اللي كيكونوا سي تريست، يعني كيكون لا فان ديالهم ولا كيكون الموضوع اصلا يعني كيكون ان بو تريس. بالنسبه لا بويزي ليريك اكسبلوات سوفون لو ريجستر باتيتيك، يعني نورمالمون الا كان واحد لا تريستيس، كانت واحد لو مالوغو، ضروري ما كيكون لو ريجستر باتيتيك يعني مأساوي. الوغ اون فا باسي لا بويزي ساتيريك. Satirique, on peut parler de la satire. De la satire est un poème de forme libre avec des rimes plates. كيفاش ريم بلات؟ A B B C C D D. هادشي غنشوفو معكم في ليكزامبل. يعني دو ساتير، عارفين حنايا لو ساتير لا ساتير شنو هي؟ ديجا كنت درت لكم في واحد لا فيديو جيسبر ديال واقيلا ديال انيسياسيون جون دراماتيك، كنت دويت لكم على لا ساتير وعطيتكم اون ديفينيسيون بور لا ساتير. Alors le poème satirique critique les vices et les ridicules des hommes، ولكن بune façon هكاك بواحد الفاصون ديال الضحك دو رير، كتكون شي حاجه بحال ما هكذا. هما ديجا كيكون هاد لو جونغ هذا كيعتمد لينا ولا كيهضر لنا على شي موضوع او شي حاجه كتكون خايبه ولكن بواحد الطريقه اللي هي كوميديه. La tonalité est bien souvent ironique ou humoriste، كيف ما قلت لكم شويه سخريه ضحوكيه كوميديا. On prend l'exemple de Monsieur Prudhomme ديال برلين، poème satyrien. alors هاد l'exemple تقدروا تبحثوا عليه. قلنا بلان هاد لا بويزي ساتيريك كتكون كتاخذ لنا المواقف اللي كيكونوا في المجتمع ديالنا ديال الناس اون جينيرال، وكتعالجها لنا ولا كتكريتيكيها بواحد الطريقه ايرونيك ولا ايموريست.
عطيت واحد ليكزامبل تقدروا تبحثوا عليه باش تشوفوا لي ريم بلاب كيفاش كيكونوا هكا ا بي بي عود ما كنا كنشوفوا مثلا فرون سينيور نو كنكونوا بحال مثلا فرون بلون عاد كنرجعوا لي ريم الاخرين. بالنسبه لا ديرنيير بويزي هي لو جونغ الاخر هو لا بويزي ديداكتيك. Le poème didactique vise à enseigner quelque chose. Il peut s'agir d'un enseignement moral ou scientifique ou encore philosophique. يعني كيكون كيهتم لينا بواحد المواضيع اللي كتكون علمية ولا فيلسوفية ولا كيعالجها لينا. Dans ce poème, l'abstrait et le concret sont souvent mêlés. يعني كيكون عندنا واحد الغموض واحد لو كونكري واحد l'abstrait يعني الغموض qui s'agisse du lexique ou des comparaisons. On peut prendre un exemple le plus illustré est la fable. Donc هاد la poésie didactique يعني لا فورم اللي كتكون يعني مشهوره اللي فيها بيان سور بزاف ديال لابستري وبزاف ديال لو كونكري وكنلقاو فيها اون فيغور دو ستيل دو لا بيرسونيفيكاسيون بزاف بلا قياس. سي لا فابل كنا شفناها في الاس 1 ولكن ما طرقناش لها في ليكزامبل ولا في لي زيكزامبل بويسك حيت ماشي داك هو الوقت ديالها. تما كنا كنقراو غير مثلا كنتو كتشوفوا غير لو تيكست كيفاش نديروا لها اناليز كيف ما شفت معكم في لي فيديو اللي تقدروا ترجعوا ليهم بالنسبه للتيبولوجي ديال التكست ناراتيف. حيت هذوك لي تكنيك اللي خدمت معكم في لي فيديو القبل هما اللي غنحتاجو في الموديل ديال الكاتيجوري دو ريسي. شنو هو الاختلاف؟ هو يقدر في ليكزام ما كيتعطاش تكست ولا غومو ولا ريسي، كتعطانا بويزي اللي هي من ضمنها لا فابل اللي تعطات بزاف د الخطرات في اس 2 باش نديروا لها لاناليز. يعني باراليلمون كنهضروا على لا بويزي اللي هي لا فابل و بيان سور كنتعلموا كيفاش نديروا لها لاناليز ناراتولوجي. كنجبدوا لو ديسكور، كنجبدوا لا فونكسيون ناراتيف، كنجبدوا لي فيغور دو ستيل، بزاف د الحوايج اللي كنت حطيتهم في الفيديو اللي قبل ديال ان اكزومبل داناليز دو ناراتولوجيك. الوغ كنتمنى ما نكونش طولت عليكم بزاف في هاد لا فيديو هذا. لا فيديو بروشين ان شاء الله غيكون بور لو دوزيام تيتر ديال لي برينسيپ de la versification. On va savoir les techniques, les caractéristiques de la poésie. كل بوان ان شاء الله غنطرقوا ليه هكاك اون ديتايي. ما نطولش عليكم. ميرسي بوكو بالتعاون ديالكم وما كرهتش انكم تديروا لهاد لا فيديو بارطاج افيك فو زامي وما تنساوش ديروا سابوني لاشين باش هكا كتقدروا تعاونوني كيف ما عاونتوني قبل. ميرسي بوكو. بالنسبه للناس اللي جداد مرحبا بكم وكنتمنى ما تكونوش تقلقتوا مني حيت غبرت عليكم دي فيديو. انا رجعت وبيان سور غنحط لكم دوطخ فيديو ديال اس 2 وحتى الاس 4 ان شاء الله. ميرسي بوكو. au revoir.